بچی تساں تکی کندی ماڑی ہے، اے ماڑی بچی سامنے بیٹھی نی ہے، کوئی سوال جواب کچھ بھی کرنا ہے ماڑی بچی کولوں کری کنو۔ تے بڑی اوکھے وقتاں وچ میں بچی اپنی پالی ہے۔ تے میں جوان جہان سیاں، تقریباً میں کوئی 13 سالاں نی سیاں تے رنڈی ہوئی سیاں۔ تے میں اپنی بچی بڑی اوکھی پالی ہے۔ تے تکی کنو ماڑی بچی تے پھر اگلی گل کری کنو۔ نہیں، ماشاءاللہ، بچی تساں نی سوہنی ہے۔ تس اساں کی صرف دن دیو، اساں کہڑے دن برات آنا، تس اساں کی دن دیو، تے اساں کی اے وی دسو کہ براتاں نال اساں کتنے بندے آنا، تے داج شاج تس کہہ دیسو، اے وی دسو۔ دناں نے بارے وچ تے براتی نے بارے وچ تسی ماڑا منڈا دسی، ٹھیک ہے؟ کتنے براتی تساں آننے، کتنے نا اساں اگے بندوبست کرساں، تساں کی سارا اے ماڑا نا منڈا دسی، ٹھیک ہے نا؟ جو کچھ اگے کرنا دھرنا ہے، سارا ماڑا منڈا دسی۔ دس بچیا انہاں کی اگے کیا کچھ کرنا۔ باجی، مختصر جی گل کرساں، اساں کوئی اتنے امیر بندے تھے کوئی نہ، ٹھیک ہے؟ تے امی تساں کی دسیا، او 13 سالاں نے رنڈے ہوئی گئے سن، ابا اساں نے بچپن وچ فوت ہوئی گئے سن، ٹھیک ہے؟ تے نکے جے سن ساڑے ابا تے فوت ہوئی گئے سن۔ تے باقی رہی گل براتیاں نی، تے 50 بندے تس براتی کنی اچھیا، تے اس تو بعد داج اس کوئی دے ہی نہ سکنے، اساں نی اتنی حیثیت کوئی نہیں، تے 50 بندے براتی کنی اچھیا، 50 بندیاں نی اس روٹی پکائی چھوڑساں، 50 تو اوپر اس نہ پکائی سکنے ایک بندے نی روٹی وی۔ ہائے باجی زبدہ، خالی 50 بندے؟ اتنے تھوڑے بندے؟ ماڑی تاں خالی اپنی فیملی جی 2-3000 بندہ آیا، تاں خالی 50 بندے میں براتاں نال آنا۔ اے 50 وی سگوں اساں زیادہ منگی چھوڑے، اے ماڑے منڈے زیادہ منگی چھوڑے۔ میں مسے مسے پتر ویایا، ہیں؟ پتر ویایا تاں بڑا اوکھا ویاہ میں کیتا۔ می پتہ ہے میں کس طرح مجبور ہوئی تاں ویاہ کیتا، تاں داج تاں میں بالکل نہ دئی سکنی، میں تاں ایک منجی تک نہ دئی سکنی۔ میں بڑی اوکھی ہاں، میں بڑا اوکھا اگا پترا کی ویایا تاں میں منجی تک نہ دئی سکنی۔ برائے مہربانی، اے 50 بندے نی روٹی وی خورا اس کس طرح پکاساں، ٹھیک ہے نا؟ تاں میں داج نہ دئی سکنی، داجا آلے پاسوں بالکل انکار ہی ہے۔ کیاں تس داج نہ دینے، ہیں؟ ماڑی واری تاں ماڑے ماؤ پیو کولوں ڈنڈا دئی تاں داج گھندا سی گے، تاں ہن اپنی دھی نی واری آئی تاں ہن کیاں تساں غریب بنی گئے، ہن تس کیاں نہ داج دینے؟ ہائے بھائی زبدہ، اے کون ہے؟ اے ماڑی نونہہ ہے۔ چل وہ کڑیے، تہاڑا کیا کم ہے بڑیاں نے وچ، ہیں؟ اتھا بڑیاں نے کماں وچ مداخلت نہ کر۔ اتھوں چل، چل اپنا کم کر کچنے وچ، تے چاہ شاہ بنائی تاں چل، جڑا تہاڑا کم ہے، اتھوں نکل نہیں ہو۔ میں کیاں جاں؟ میں تاں اپنی اصلی حقیقت دساں نا۔ میں وی تاں کسے نی دھی سی نا، ماڑے ماؤ پیو کول وی تاں خرچہ کرایا ہی ہے نا۔ انہاں باجی اتنا ڈرامہ کیتا کہ ماڑے ماؤ پیو نال انہاں جنج کھڑی، تے انہاں ماڑی ڈولی اتھوں واپس آننے نے ٹائم ڈرامہ کیتا۔ انہاں آکھیا، کڑی کی گڈی دیسو تے تاں اس ڈولی کھڑساں، نہیں تے اساں اے برات گھن تے واپس جانے آئے۔ ماڑے ماؤ پیو مجبوری نال اپنا گھر گروی رکھائی تے میگی گڈی دتی نے۔ انہاں کی اتنی شرم حیا نہیں آئی اس لے کہ اے غریب ہن۔ اج اپنی دھی نی واری آئی تاں کس طرح اے غریب بنی تاں بہی رہے۔ چنگا بھلا انہاں کول پیسہ آیا، چنگا انہاں کول رجی دا داج گھنو۔ اس نی گلا پر نہ جایا، اے کڑی بکواس کرنی ہے، اے کڑی جھوٹ مارنی ہے، بالکل اس کڑی نی گلا پر نہ جایا۔ اے ماڑی دھی نی دشمن بنی نی ہے، اے تاں آنی اسی ساری زندگی اس نا بیاہ ہی نہ وے، میں ساری زندگی اس کی ٹنڈی رکھاں پچھے، میں مری جاساں تاں آنی اسی کہہ جے اس نی دھی کی پچھے ٹنڈی رکھاں، اے کڑی ماڑی دھی نی دشمن بنی نی ہے۔ می کیا لوڑ ہے تساں نی دھی نال دشمنی کرنے آستے؟ میں حقیقت گل دسنی آں۔ میں وی کسا نی دھی سی آں، ماڑے ماؤ پیو نال وی تساں ڈیمانڈاں کیتیاں سن، اساں فریج گھنساں، اساں ٹی وی گھنساں، اساں اے سی گھنساں، اساں بیڈ گھنساں، اساں کی بیڈ شیٹاں دیو نویاں تو نویاں، اساں کی روم کولر دیو، اساں کی ڈنر سیٹ دیو، اساں کی پیٹیاں دیو، اساں کی بکسے دیو، اساں کی گڈی دیو، ہیں؟ اج اپنی دھی نی واری آئی تاں کس طرح تس بیچارے بنی گئے ہو؟ تساں کی اس لے شرم نہیں آئی جس لے ماڑے ماؤ پیو کولوں اتنا منہ کھولی کھولتا منگنے سو؟ اج اپنی کی وی دیو نا، اج اپنی نے وی گھر رشتے آلے آئے نے گے نا، اپنی کی وی اج دیو نا، جس طرح ماڑے ماؤ پیو کولوں آنے سیو نا کہ جنج اتاں آنساں یا ڈولی تاں کھڑساں کہ جتھے تہاڑی کڑی کی کار نہ دیسو، پورا فرنیچر نہ دیسو، اج تساں نی دھی نال وی میں آنی آں، اللہ کری تے اس طرح وے۔ تساں جے لوکاں نیاں دھیاں نال تس لوک جڑا ظلم کرنے ہو نا، داج گھنی گھنی تے، تاں اپنیاں دھیاں کی نہ دینے، اپنیاں نی واری غریب بنی جانے ہو۔ میں نا تساں نیاں دھیاں نال وی تاں تساں نال وی اسے طرح وے جس طرح ماڑے ماؤ پیو نال ہوئے۔ ٹھیک آخنی بچی، اگر تساں اس کولوں داج گھندا سا تاں پھر اپنی دھی کی وی دیو۔ میں وی اس نے نال ہی ہاں، بالکل۔ اگر تساں نونہہ کولوں داج آنی گھنی سکنے ہو تاں دھی کی داج کیاں نہ دئی سکنے؟ ٹھیک ہے نا؟ جس طرح نونہہ ہونی اس طرح دھی ہونی، نونہہ کی نونہہ کرتا نہ تکو، نونہہ کی دھی کرتا تکو، ٹھیک ہے؟ اگر تساں نونہہ کولوں داج گھندا تاں جڑا جڑا کوئی تساں نی نونہہ آندا، اوہ کوئی تساں نی دھی کھڑسی۔ جے تساں نی دھی نہ کھڑسی نال تاں میں اس رشتے تو انکار کرنی ہاں، میں بالکل اے رشتہ کرنی کوئی نہ۔ منڈیا زنانی کی باز کرنا، ماڑی دھی نا رشتہ تڑائی وا، منڈیا زنانی کی باز کرنا۔ اماں میں کیا باز کراں، سارے نے سامنے اتھا جتی لوائی تا کٹن پیسی، ایویں کتی جی تا آئی گیا، میں نہ باز کرنا۔ او کیا باز کرے، اس کی اپنے کرتوتاں نا پتہ ہے نا، اس کی پتہ ہے نا سارا کچھ میں ماؤ نے نال رلی تے کیتا ہے، اس کی پتہ ہے نا میں داج کھلا گھندا ہے اس نے کولوں، اس نے ماؤ پیو کولوں۔ جڑیاں کھٹاں تساں کھٹاں نے اپر بیٹھے نے ہو نا، چفڑے ہوئی ہوئی تا، اے وی ماڑے ماؤ پیو دتیاں ہوئیاں۔ غیرت مند باجی، اے کھٹاں، اے صوفے، اے ہر شے ماڑے ماؤ پیو دتی۔ ہور چھوڑی، اس بڈھی نے پچھا جڑا سرہانا ہی ہے نا، او وی ماڑے ماؤ پیو دتا نے۔ اے بڑیاں گلاں کرنے، ماڑے کولوں انہاں گھندا کھلا داج، تے دھی کی اے غریب بنتا خالی ہتھ ٹورسن، ماڑے کولوں گھندا جو دھی کی وی دیسو۔